سلام كمي كأنيخم أنا إجابير مسكن صبوا علىه نسخمون صبوا تحلو ناي وترو صلاتين تمنيتيو بعد لو ما عندي ناي أوتس كيتشا حيزلكم متعزلهو بحباركم إنه نسرحينا نعو مسرحي زبلينا نقرات عبز قريبين له كلتا كوبايا أوتس قريبة له أنا قريبة زله أوتس روديو نسهم كن زرخكمو ولا تحرجون تخونا صبايو كومو لما هذا كوبايا سرناي وين براون فلور كم أون فرق كوبايا ሕዉስዋስ ጥረታት በበዓይነት ተሓወሰ ራይዎ ክልተ ማንካ ናይ ጣውላውን ሽኮር የድልየና ክልተ ማንካ ናይ ጣውላ ጥሑን እንጣጢዕ كم دما فرق مانكا ناي طاولا mitmita قريبة لكم mitmita تزيبلكم بربرة خطقوم تخليكم كمون ربع مانكا ناي شهيج أو قريبة لكم الرين بعد قريب نازل لنا بحنسا حواوسنا كن له هنا ماي زحل ماينا نتقم بزحل ماي جرنينا نلوسو كم زكرنا نادوسنا نلوسو أوتس ناتي فريد بلس لزخونة قربتي كتر كسيز ماي كمزي قرب عالم دم عبيدي له مغنياتو خصن كتو خلوخو خطر كسيب هفس كبدي مستركسة نمسكرنا بدنبي نلوسو حواويسنا كله هو دمدم دبلي كريد له حرج عند حرت أتأكمكم كنت نقطع نكو أجركم دوسوا أنا فريد بلس لدخونه دقبركو قربتي حفظ كبدي مستركسة فكان زي أجيره لبسيا ودي له مبوكنا هنود لقينا هنرسلينا الرين بقار مبوكنا رسيناتنا لا نجي أجيرنا قد مسنكاتنا خي حزلنا معكو ندرزو كعود ما مسنكاتنا نجمر مالتي أجيرنا نا أو إدنا خيطكنا ما يندا جبرنا سنكتا رأيوا حجي إذ
يحق حافيس له أنتو يقطن دبلي نيرو حجي ግን ስለዝተርከሰ حفስ ይልሎ ማይ እና እንዳገበርናኻ ስጥጣቢና አውጢና ንስንክታ سنكتنا ودينا لنا تبسلنا هنكرنينا دحر 4 دقائق دما تمليس لهو بسيلان تخينا خنرعينا رجعنا بسيلاتنا لا نمزي عكرنا نقلبت بتحدو وقند ما خبسلنا قلبيتنا نفسلها كنكرنينا هجون دحري 4 دقائق المدي سلخو كنرعينا بسيلات خوينا يا رجعنا بسيلاتنا لا رعيوا زعد امسلت كيتشا سنكتنا لنا نقرص بنا نايلو معانتي كيتشانا بزي ودينا لنا فتيخ ما تكون تصفى قبر فتنوا كومنت تصحفوا لي لايك شير كاي ترسعوا يغني لي كلمة عتب بخلي بروجرام سكان رخب تشاو تشاو